نامو قال እግዚአብሔር በሐንሳ ኸይና ኸልካፈልና አምላክ صحاف ቅዱስኩም ሒስኩም ዘለኹም ካብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ኢና በሐንሳ ኸይና ነጽንዕ ዘለና ኣብ ምዕራፍ ሓደ ኢና ዘለና ዝሓለፈ ሰሙን ወይ ድማ ወርሒ ደኹን ብሎ መእተዊ ኢና ጌርና ነርና ሎሚ ኻ ክንቅጽሎ ኢና መጽሓፍ ቅዱስኩም ሒስኩም ዘለኹም ኣብ ወንጌል ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ምዕራፍ ሓደ ክትግንጽሉ ኢኹምሞ ሓቢርና ነቲ ቃል ከነንብቦ ኢና በሐንሳ ኸ ክንመሃሪና እግዚአብሔር ይመስገን ጳውሎስ ብፍቃድ አምላኽ ሐዋርያ ክርስቶስ ኢየሱስ ነቶም ኣብ ኤፌሶን ዘለዉ ቅዱሳንን ብክርስቶስ ኢየሱስ እሙናትን ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን እቲ ብመንፈሳዊ በረኸት ዘበለ በክርስቶስ ገይሩ ኣብ ሰማያት ዝባረኸና አምላኽን አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ብሩኽ ይኹን ከምቲ ብፍቕሪ ኣብ ቅድሚኡ ቅዱሳንን መንቀብ ዘይብሎምን ምእንቲ ክንከውን ቅድሚ ምስራት ዓለም ብኡኡ ዝሓረየና በቲ ፍቑር ብኡኡ ዝጸገወና ንውዳሴ ክብሪ ጸጋኡ ብፍታው ፍቃዱ በኢየሱስ ክርስቶስ ንርእሱ ውሉድ ክንኮኖ ቀደም መደበና ብኡ ብደሙ ምድሓን ማለት ከምቲ ሃብቲ ጸጋኡ ሕድገት ሓጢአት ኣሎና ከምቲ ብኡ ዝመደቦ ስምረቱ ነቲ ምስጢር ፍቃዱና ኣፍለጠና ነቲ ናይ ምልኣት ዘመናት መጋቢነት ኣብ ሰማያት ዘሎን ኣብ ምድሪ ዘሎን ኣብ ክርስቶስ ምንቲ ክትቕለልሲ ብኩሉ ጥበብን ብኩሉ ኣእምሮን ነዚ ጸጋኡ ኣባና ኣውሓዞ نحنا قدم بكريستوس تسفى زجبرنا نوداس يخبروا من تخنكون نحنا بتخلو خمتي مخري فقادو بحسابو زجبر قدم التمدبنا نتعد الرستي بو رخبنا نسخاتكمون بو قال حقي نعمد حنكم وانجل مس سمعكم بوون مس امنكم بناي تسفى منفس قدوس تحتنكم نسون مدحان طريتو نوداس يخبروا عربون رستنا ايو نصلينا እግዚአብሔር አቦና በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ አሉና አቤትካ እግዚአብሔር ሆይ ቃልካ ክንዛረብ እግዚአብሔር ክንሰምዕ በቃልካ ኸኣ ክንሕደስ ክንልወጥ ክንዕጠቕ እግዚአብሔር ስለዘምጻኻና ነመስግነካ አሉና ሕጂ ድማ እግዚአብሔር ኣእምሮና ክፈት መንፈስካ አንስኻ አርሑ ነቲ ቃል ከነስተውዕሎ ንስኻ እግዚአብሔር ሆይ ኩለንተናና ክትከፍት በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ አሉና እግዚአብሔር ዘላለማዊ አምላኽና ሕጂ ድማ ኣነ ክዛረብ እንከለኹ እግዚአብሔር ሆይ ከምቲ ቃልካ ገይረ ክዛረብ ምእንትን ክኽእልሲ ኣእምሮይን መንፈሰይን ኩለንተናይ ንስኻ ክትገዝኦ ይጽልይ ኣለኹ ሓሳብና ዘግይሽ እግዚአብሔር ናብ ዝተፈላለዩ ነገራት ድማ እግዚአብሔር ዘግዕዘና ዘበለ ኩሉ ናይ ጸልማት ኣሰራርሓ ብወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ እግዚአብሔር ዝተኣስረ ክኸውን ንጽልይ ኣለና ኣእምሮና ተጠርኒፉ ሓሳብና ግና እግዚአብሔር ተኣኪቡ እግዚአብሔር ሆይ ነቲ ንስኻ ዘዳለኻልና መኣዲ ምክፋሉ ምእንቲ ክንክእልሲ مستوعلنا خفت أمرنا خفت لنا نصلي علينا إذا سلت جبره بود خابي يسوع كريستوس شمنا مسكنك آمين እግዚአብሔር استمسكني هون مبزحتكم نيركم تخونوا إلى إيه زحسب أنت زين بركم كأ جزيم سلزي فقدنا ندحريت تمارسنا كله خم بحدش ريفايس كن جبره أي كن كلنا جن نتي ملأختنا قال كابز حلفة استمهرنا يو حساب نشتي ندحريت ملسيلة ريه نابتي نايلو ما عند حسابنا كن كيدي ناكزي أبهير استمسكنيهن ملأختنا ملأخت باولوس ناب إفسانيو ز حلفة كنا تراخيبنا خنزارب كلونا إفسون كمي كمزنا برد باولوس هابينا يخونتات كوينو خمس صحافو تختمان تخم تمثل كله تزاريبنا نيرنا يعني نعومد قام عيدلينيو كنجمر كلنا جنتايلنا نيرنا تعمل أختي أبكلت عبيت خفلتات يا تخفل إلنا جميرا نيرنا thank you سامحة تعمل أختي أبكلت عبيتي خفلتات يا تخفل إلنا جميرا نيرنا تقدمي كفال كم معرف حدا كسع معرف سلسته أبزل له خون كله تخلي كفال دما كبر بعته كسب شدشته أبزل له إنا كنكفله كن مهارن كلنا إلىكم نيرا بقدامي نتقدمي كفال بحفشة إنا هنريو بحفشة قاليو معرف مكين نخينا حنسعان ساقن قاليو هم معرف سلسته قاليو هم معرف كلته قاليو هم معرف حدا إندا أقلابتنا إنا خنزارب مخناتو قدامي كم استزاربكو تقصي معرف inspired هنا نيلوكم نيرا حكيرو تقسن معرفن أملاخ
منفسو أين فسلون حدب أباسيو تحيفو سلازي زي ملأختيو بسدن بابي تتحيفو أبتقلال تتحيفو استلا أخ ملأخت سلازي هنا بتقسن بمعرفن كنكيد أين قدرنينا بتقسن معرفن مذكرد أيو زخونا نامالتي سلازي اندا تملالسكو خمر كله خونة السنة حساب بملؤ كنت ارنفو كنفتنينا مالتي خم فقد أملاح قويتا منفس كدوس كم دقفنا متن أبتقداماي كفال نايزي ملأختنا كم نريو انتينا نري بعلهات كير اللي خاصناي أبز قداماي كفال نايز ملأختي كم نريو معرف حدا فقد سلسته تخاب أملاخ أب كريستوس يسوس تجبرنا تجان محرتن ززنتو كفلي كم زخونينا رينا نيرنا سلازم إحنا خا كابتاس سمعنا لا معلتي جميرنا بدفلتات فقدو بكل منفساوي أبابن أمرون كملأكم من تخم صلوتن لمانون عيب كورنان أوكي من تخم صلوتن لمانون عيب كورنان يلو أبتقندي سور حساب نايم أبتي أبز حساب زنتين نري بتفلتات فقدو بكل منفساوي أبابن ها أمرون كملأكم من تخم صلوت عيب كورنان سلازنا إذا معرف حدق صعب معرف سلسته زلوا حساب تقند حساباتو انتي مسيلكم بفلتات فقدو أملاخ انتي خبرنا منفساوي أبابن ها هاي أمرون كبرنا كان استوعلو مالك مخنياتو እግዚአብሔር كم تزحلف از نغرنا يوم قداي كان زاربو زنبرنا ازي اب كريستوس زتغبره ነገር اب زمانات انتي ينيرو يلنا نيرنا مستيريو يلنا نيرنا زتعاقره مستيريو يلنا نيرنا مبزحتو زربانا نت مستير زبل قال اب مهنات إنا أحلفنا يوم أبز حلف جزينا مالك إذا مستير زين أملاخنا أنا قريت قلنا خاب كونه أب زمانات كأن بزوح زمانات نبرو ولولتات كلهم قدامات أبوتاتنا إذا مستير زخفلتو هارر زبلوه جناخه انتهينا لنا يرنا تسالي مموت راي زحلفو ناوش تخاطو زي كألو بلوت مستيريو نا أملاخ مستيريو عالم كي تسرتت كلا أقدمو زمدبو مستيرو يونيرو مال جناب زمود أتا زمانو እግዚአብሔር بنبياتون بحوارياتن جرو نعنان تجرو قاليت ومال نزل تجلس حكي مفلات مردا مستوعل كقالنا إيو باولوس حدث أليو إلنا بقى دايمش خلاص كان تجرو ببرعون كلاي صحيفو نابنا سديد ومال إذا ملأخت زي أبنا إفسون ملأختنا حنت محبر رئيس تصحف ملأختي أيكون إذا ملأخت زي زواري دداب بيانيرا أبتن شعوذ زنبرا بإيجا ماينر زنبرا محبرات اندا زورة زنبب زنبرا دداب بي نايت شعو أملاخ كاب بحواري أو جرو زغلت اللوم مستير يو نيرو مال اتقالاي كفال كأنتايو معرف 4 ساعة معرف شدش إن رخبو نجر كأنتايب أولوس أبصلو تخجل تخلو نزين تايلو قليتهم بسناي جبر زبالة خلو فرا إنا فريهم بفلتات أملاخ ها إنا عبيهم بخلو نجزي أبهر به كتبلو نقو بوعت كوينكم كتمل على سو نتسلي قالونا سازت دستني إزيو مال نايمش أرشا نبت حلو من قدي إزيو كم عرف 4 شد شخن مهار كلنا أنت أيو نهنا علامة فلتات فريتنا لنا صبو أملاخ بكريستوس نزمنا زعقرو مستير ترديونا له جرم جابز فلتات زجن دو كنبل نجزي أبهر فقط أيكون أنت إذا فلتات أنت هتجبرو كد وسوي إن عبيهم كد كادو مال نبيك نعبي نبلك ملأت بتصحنا كريستوس ناب أهول سبعي يوزب لنا مالتي أهول سبعي لك بتصحنا كريستوس زبط صح ديستيني علوي ديستينيشن علوي مالتي ناوخن كيدينا أملاخ مسكن دحرة بقول له نجزي أبير تاخد قبره به كتبله تعالى ما نسوي كم يجرنا إن نجزي أبير به النبله شو خان تايلو بقعت كوينكم كأ كتمبلالسو إكيوبت كوينكم ملوءات كوينكم من تختمبلالسو نزي إن أنتايز قبرنا نتصلي زلنا ونتصحف لكم زلنا مالتي باولوس أملاخ مسك مبار أملاخ علم قدم مسراتا نمدحان دك أسبات زمدبو منيو إلنا نيرنا زحلفة كريستوس أتي تسفى كبريو معسي مديبو علم قدم مسراتا كريستوس ترف حساب أملاخ
ኣይኮነን ኢልና ነርና ምሾ ዳሕራይ ኣምላኽ ሰብ ምስ ወደቐ ሞት ኣይዳ ክንገብሪና በቃ ንክርስቶስ በቃ ማእኸልና ንስደዶ በቃ ክርስቶስ ካብ ማእኸልና ይኺድ ኢሎም ኣብ ማእኸል ስላሴ ድሒሩ ዝተመኽረ ምኽሪ ኣይኮነን መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብለና እቲ ቅድሚ ስራት ዓለም እንታይ ዝተገበረ ዝተሓርደ ገንሸል እዩ ዝብለና ኣቐዲሙ እዩ ኣምላኽ ነዚ ነገር እዚ መዲብዎ ማለት እቲ ምዱብ ግዜ ምስ በጽሐ ኣምላኽ እትን ዘመናት ዓቂርዎ ዝጸንሐ ብክርስቶስ ዝመደቦ ምስጢር ፍቓዱ ምእንትን እንታይ ክንገብር እዩ ዓላማ ምእንትን ክንፈልጦ ማለት ሳልሳይ ሓሳብ ዝረኣናዮ እንታይ ይመስልኩም እዚ ምስጢር እዚ እንታይ እዩ ዝገብር እንታይ እዩ ዓላማ እንተራእየልና ኣምላኽ ኣብ ሰማያት ዘሎ ኣብ ምድሪ ዘሎ ዝረአይን ዘይረአይን ዘበለ ኩሉ ኣብ መን ናይ ምጥቕላል እዩ ናይ እግዚኣብሔር ዓላማ ኣብ ክርስቶስ ምጥቕላል ናይ መጨረሻ ክንዛረብ ከሎ ጳውሎስ ኣብ ቆሮንጦስ እንታይ ኢልዎ መሲልኩም ክርስቶስ ኩሉ ኣብ ኩሉ እዩ ክኸውን ኩሉ ክርስቶስ ምጠቕለለ ነቲ ኩሉ ዝጠቕልል ኣቦ ድማ እንታይ ክገብሮ እዩ ኣሕሊፉ ክህቦ እዩ እንዳው ብደአን ሽዑ ናይ መጨረሻ ክኸውን እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ስለዚ ናይ እግዚኣብሔር ኣጀንዳ ንኩሉ ነገር ኣብ ክርስቶስ እንታይ ምግባር እዩ ምጥቕላል እዩ ማለት እዩ እንታይ ኢልና ተዛሪብና ነርና እዚ መልእኽቲ እዚ ንኣመንቲ ስለ ዝተጻሕፈ ጳውሎስ ከመይ ገይሮም ናብዚ ምድሓን ናይ ምድሓን መንገዲ ከም ዝኣቱ ከምርዱእ ሓሳብ ገይሩ ወይ ድማ ፕሪሳፖዝድ እዩ ገይርዎ ናብዚ ምድሓን እዚ ከመይ ጌርኩም ኢኹም ተኣትዉ እምበኣር መጀመርያ ከምዚ ክትገብሩ ኣለኹም ኣይኮነን ኢሉ ንስኻትኩም እውን እንታይ ምስ ገበርኩም ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡ ከዓ ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ እንታይ ገበርኩም ተሓተምኩም ኢሎም ዝኩሉ ኩም እንታይ ዘመልክት ፓስተንስ እዩ ዘመልክት ስለዚ ሰብ ኤፌሶን ኣዝዩ ኣልሬዲ ኣመንቲ ስለ ዝነበሩ ብጎይታ ዝደሓኑ ሰባት ስለ ዝነበሩ እዚ ፍጹም ነገር ኣባታቶም ዝኾነ ነገር ከም ዝኾነ ኢና ርኢና ግን ምእንቲ ምድንጋራት ከይድሉ ዝሓለፈ ክንመሃር ከለና ከመይ ጌርና ናብታ ናይ ምድሓን መርከብ ከም ንኣቱ ኣስፊሕና ተዛሪብና ነርና ኢና ዝሓለፈ ግዜ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብ መወዳእታ ኤፌሶን 1 ንስኻትኩም ብኡ ቃል ሓቂ ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡን ምስ ኣመንኩም ናይ ተስፋ መንፈስ ቅዱስ ተሓተምኩም እዚ ንምድሓን ጥሪቱ ንውዳሴ ክብሩ ዕርቡን ርስትና እዩ ዝብል ቃል የምፅእ ዕርቡን ርስትና ካልእ ሓሳብ እዩ ሓድሽ ሓሳብ እዩ እንታይ ማለት እዩ ርስቲ እምበኣር ኣለና እዩ እዚ መንፈስ ቅዱስ እዚ ናባና ምስ መፀ እንታይ እዩ ዝበና ርስቲ ከም ዘሎና እዩ እንታይ ዝገብረልና ዘርኤና ዘፍልጠና ማሕተም ዝገብረልና ብዛዕባ ውርድ ኢልና ክንዛረብ ኢና እምበኣር ናብ ናይ ሎሚ ትምህርትና ክንከይድ ጳውሎስ ንሰብ ኤፌሶን ከምኡ ከዓ ቆሎሴ ብቐዳማይ ብሓንሰ ኢና ክነፅንዖ ኢለኩም ነይረ ንኤፌሶን ንቆሎሴን እንዳተመላለስና ክንርኢና ምክንያቱ ነቲ ኣብ ኤፌሶን ቆሎሴ ከምኡውን ፊልሞን ኣብ ሓደ እዋን ብሓደ መልእኽተኛ ዝተፃሕፋ መደብዳቤታት ስለ ዝኾና ሓደ ሓሳብ ኢና ንረኽበለን ጳውሎስ ክፅሕፈሎም ከሎ ንሰብ ኤፌሶን ከምዚ ኢሉ ፅሒፍሎም ኤፌሶን 1:15 ስለዚ ከዓ ኣነ እታ ብጎይታና የሱስ ኣባኻትኩም ዘላ እምነትን ንኩሎም ቅዱሳን ዘለኩም ፍቕርን ምስ ሰማዕኩ ብጸሎተይ እናዘከርኩም ከብኮርኩ ስለኹም እንታይ ገብር ኣለኹ ኣመስግን ኣለኹ ሕጂ ጳውሎስ ሓንቲ ነገር ይሰሚዑ ንሰብ ኤፌሶን ክፅሕፈሎም ደብዳቤ ሓስብ ከሎ ብወረ ናብ እዛኑ ዝበፅሓ ነገራት ነይረ ነቲ ፅሑፍ ፅቡቅ ጌርና ልብ ኢልና እንተደኣ ዝተብሂልናሉ እንታይ ዝብል መሲልኩም እታ ብጎይታ የሱስ ኣባኻትኩም ዘላ እንታይ እምነት ኦኬ እምነቶም ምስ ሰምዐ እንታይ ገይሮ ደስ ኢልዎ ማለት ሽዑ ግን ነዛ እምነት እዚኣ ግን ከመይ ገይሩ እዩ ዘረጋግፃ እዞም ሰብ ኤፌሶን ዝበሃሉ ሲ አንቶ ኢልና ኢና ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡን ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ እንታይ ገበርኩም ተሓተምኩም ኢሎም he was sure ርግፀኛ እዩ ነይሩ ጳውሎስ ከምዚ ምዃኑ ርግፀኛ ዝገበሮ ነገር እንታይ ምዃኑ ትፈልጡ ዲኹም ታ ድሕሪያ ዘላ ጥቕስያ እታ ብጎይታና ኢየሱስ ኣባኻትኩም ዘላ እምነትን ንኩሎም ቅዱሳን ዘላትኩም ፍቕርን ምስ ሰማዕኩ ንምንታይ መሲልኩም ዝቃል እዚ ከም ዘሎ ትሁል ቃል ምዃኑ ሲሪየስ ቃል ምዃኑ ስኢልና ሕልፍ ክንብሎ ከም ዘይንኽእል ነሰብህለሉ እንታይ መሲልኩም ንቆሎሴም ኤግዛክትሊ ዘ ሴም ቲንግ ስለ ዝበሎም እታ ብክርስቶስ ኢየሱስ እምነትኩምን ንኩሎም ቅዱሳን ዘላትኩም ፍቕርን ምስ ሰማዕና ከዓ ይብሎም ንዕኦም ማለት ምክንያቱ ካብ ሓደ ንላዕሊ ፀሓፋይ ከም ዝኾነ ኸይሩ ስለ ዝፀሓፈሎም ንሰብ ቆሎሴ ማለት ስለዚ ንሰብ ቆሎሴ ንሰብ ኤፌሶንን ክፅሕፈሎም ከሎም ኮላይ ንፊሊሞን ማለት እታ ንቅዱሳን ዘላትካ ፍቕሪ ምስ ረኣናሲ ተፀናኒዕና ኢልዎ ማለት እምበኣር ምናልባት ናይ 10 ክፍሊ
ديونا شامنايك فلي ساينس سايفلتني تماهركم أبيناي كم تماهركم موجن ليتمس تيست تبهرالله تفضليهم ليتمس تيست مالت حنت ليتمس بيبر تبهرالا بزوح جزء قد محجة تزاري بلالهم لو ما أنتي تدقم كوا أي تحازوا ليهم جن مزامل اختي جدا كتكيد سلازل لوامات ليتمس تيست حنت ورقة يعني يشتري ورقة على لابراتوريز تقوملهم حدا نجار أسيديو بيز مخانو نمفلات تورقات نافتي سولوشن متاو طرحة تليا نحرقتي خيا حبرة تغيير ويبتشا ويسماوي ويقالت خون تنحبري يغريت أقبل ليتهم ناي كيمستري فلات أي ذكر كوننا له جن إذا أتي أتوت ورقة حبرة بمقيارة أتتريو حبري ولا كمان أتي متأنى حبرو ومتأنى أسيدي وخيترفة تحبر كم زخانات قدام ين بمني رمال سلزي إذا ليتمس تيست على حدا سولوشن أتي أتنقر كاب كونت أو لوست ما حدا أماني خميا لو خونتاتو أنت إناتو ستيت نمفلات أماني ديو أي أمانن بقوي تاري دلو أي كونن زفلت أو مخنيات بقوي تا خم بخونه سلز نجار النات أراي أي كونن على نارو حدا خدقمه حدا سب بقوي تا خم زلو زفلت أو من جدي بقوي تا خم زلو بعفو سلز نجار النا أي كونن بمنتهي لالو نخلهم قدسان التخون فقري كتهلو ألوا warning نقوي تا أمنين دحرنا بلا لنا خوينا قلنا أوشتنا انت حدا فقر أملاخ زي بالنا خوينو إذا فقر زي أخان فقر نخل سب زي فريت ويد ما نحوات كريه خلنا به زي بالنا فقر رسان زي بالنا انت دا خوينا نأمنتنا عندنا رأسنا خنفتش نايقدنت نبكال ما خاري يكون ندلينا فقر موسى يكون ندلينا تأمنت بنا عسان تاعت فترة مسيلكم regenerated spirit سلا فترة لك أو اشتغل عندنا زولد سلا تبكى أب قدسان أم محبر قدسان أملاخ نايجزيابير قدسان سدرا بيتون أملاخ دك عدهم نتوم نايجزيابير حزبي سلا تخون نتوم سخازلو حزبي كتفكرهم نايقدنتي مناتو تناي ولدنت بهاريها نتوم سدرها كتفكرهم naturally يومالتي at least إذا فقر زيا naturally تعبت خليا هو كم تبغى دايز بالكم مالتي إذا هيوت زيا كم تي أتولد أبغزانا مسأتوه هيوت كم زلوز فلتنا المسألة استعمت بروخ بحال ولاد أبغزانا أتيو لكم نيرة إذا ولاد زي أبغزانا أتيو هيوت كم زلو فلتناينا هيوت هلاتو بقى تسرح تنقصقص تتنفس تأتو توت هيوت هلات is he perfect no بزح تعري إنا نحتت الربز الله وبزح واقع نكفل زمت مال سدرعيتنا it was a price مال you pay the price واقع إيه هتخفل جن زبطحو بتصح الله إذا جن أوشت أنت هلو مسيلكم روبوت سلا زي كونه أبتاز قدف كاي يكون نسأنه أنت إذا قبر يا حبي بخلو شنخو زعبيه إذا فقر زي أخوميا تعبي فقريا عندنا مليسان بخلو وردان صفحاتان التخيد فقريا خد حرايت مليسنا خنم بخلنا معرف سلسة غريوينا جنا أنت يدخون مسيلكم أمد حنكا أنت يدخون تتكلم يا مالك على نارم حاله تتكلم يا مالك حجي لتمس تستنا أزيو مالك هو نقول لهم كل سان فقر لا نديو يبلي it should be our number one question مالك تزيبلنا نتا أمنتنا إن عندنا تاني قبرا مالتيو شك نقبرا مالتي باولوس تايلو مسيلكم بأمنت مهلاوكا عندنا رأس خام بفتاش جيجا يكونه باولوس كم يلو بأمنت مهلاكم رأسهم انت يقبروا فتشوا بعد خاطر فتشا مالتي كابر إسخان العلي مسكر يبلكان نمنتاي خابر إسخان العلي مسكر زي بلكان ونعتو فقر أملاخ بمنفس قدوس أبيلا أبلب سبات أمدحان جزين تاعت قبر تفسس تأتو يا عمل إذا فقر زي آية ملكت نايتي دجنا مولاد كامل عندنا خمس تولد كاتفلت منفس قدوس أوش تخاينو أبا أبو إلوز مسكر أنت يسلا زلوي مسكر أوش تخاسلا زلوي مال إذا مسكر زي أوش تخات زيله إذا مسكر زي أوش تخان دحري سمع كالو خاينو عندنا كم يجري عندنا زولد إلكا محتاج قنع حتوي علينا نروح حاله قنع حتوي أسيو ما ينقبروا هنا حواتي too much risk اللهم لهم ساي تزي تولد كان دجنا من قست أملاخ هاي تأتوني هذا بلا قوي تيسوس يمال ندحر وش تخاهم تولد كذي فلت أكاهينو ها قال سبد حنا جوها قبلك أي تتسبب حتى إرا زراربا أي تولد كان اللهم لهم ساي دقم لكم إيه أمس تولد كا أوش تها زي سمعك زي فلت أكان ترى أخينو قال سبد أبتئبو دحن تولد كا خاصة كل دحني قبلك أي تتسبب مخنياتو أي تولد كان تمسكر أوش تها
أي مثل sorry قصة لكم كيف حملكم ماتي but that's the truth مالتي እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ምስ መጸ እዚ ማሕተም እዚ ዝገብረልና ካበይ ዝብገስ ዘለኹ ካብቲ ዘንበብናዮ ጥቅሲ ዝብቀስ ዘለኹ ንስኻትኩም ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኹም ብኡን ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ታገበርኩም ተሓተምኩም እዚ ተሓተምኩም ዝብል ቃል እንታይ ዘመልክት መሲልኩም ማሕተም ሰለስተ ኣርባዕተ ዓበይቲ ነገራት ኣለዎ ኣብ ውሽጡ ሓደ ውሕስነት እዩ ዘመልክት ሴኩሪቲ እዩ ዘመልክት እዚ ማሕተም እዚ ተራለካ ናይ ኣምላኽ ምኾንካ you know ማለት ኣምላኽ መጺኡ ዳሕራይ ከም ዝወስደካ ዕርቡን ማለት ጽባሕ ንጎ ናቱ ጥሪት ከም ዝኾንካ ከፊሉልካ ከም ዘሎ መረጋገጺ ውሕስነትካ እዩ ማለት ስለዚህ ሴኩሪቲ እዚ ኣብ ውሽጥካ ክህሉ ይኽእል ኣሎ ሮሜ ምዕራፍ 5 ፍቅደ 5 ኸመይ ትብል በቲ ተዋህበና መንፈስ ቅዱስ ፍቅረ ኣምላኽ ኣብ ልብና ስለዝፈሰሰ እታ ተስፋ እንታይ ትገብርኛ ኣይተሕፍርኛ ፌል ትገብር ኣይኮነትን ሴኩር ያ ማለት ካላይ authenticity ወይ ድማ ሓቅነት ወይ ድማ ርግጽነት ናይቲ ተስፋ እያ ተርእካ ማለት ርግጽነት ናይቲ ተስፋ ወይ ድማ ርግጽነት ናይቲ ስኻ ረኺብካዮ ዘለኻ ሓቂ ወይ ውልድነት እዩ መንፈስ ቅዱስ ዘርእካ ማለት እዩ ኣምላኽ መስክን ሮሜ ምዕራፍ 8:14-15 እንታይ ዝብል ውሉድ ከም ዝኾናሲ መን እዩ ዝምስክረልና ዘሎ መንፈስ ቅዱስ ምሳና ኮይኑ እንታይ ዝገብረልና ዘሎ ዝምስክረልና ዘሎ ስለዚ I'm sure I'm 100% sure እዚ ኸኣ ሓቂ እዩ ሓደ ግዜ ከምሎ ትኾኑ ዋ ስኻ ኣይደሓንካ እንትብለን ለኻ ስኻ ከም ደሓንካ ከመይ ጌርካ ትፈልጥ ተራእይልካ ሰብ ዋ ኣነ ከምዚ ደሓንኩ ይፈልጥ ጽቡቕ ገይረ ዝፈልጥ ምሾ I know inside me I have that testimony ማለት አሜን ነው ከምዚያ ክንብል ክንክእል አሎና ማለት ስለዚህ እዚ authenticity ይበና ማለት ርግጽነት መሆኑ ይበና ፈጢምና ከአይን ጠራጠርን አምላኽ መስገን that's why ህይወት ካን ምሕላፍ እንኮላይ ነዚ እምነት እዚ እንታይ ትገብረሉ ትውፈሉ ትኽእል ማለት ምክንያቱ you have assurance ኣብ ልብኻ ማለት አምላኽ መስገን ካል ዋንነት ወይ ድማ ownership የመልክተና ቀዳማይ ቆሮንቶስ 3:16 ተራንቢብና መንፈስ ቅዱስ ሓዲርኩም ከም ዘሎን ቤት መቅደስ ያው አምላኽ ከም ዝኾንኩም እንዶ ኣይትፈልጡን ይኹም ይለና መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥኻ ምስ ኣተወ እንታይ ዘመልክት ዋንነት እዩ ዘመልክት ማለት ዋንነት እዩ ዘመልክት ዋና ኮይኑሎ ዋና ገዛ ኮይኑሎ ንሱ እዩ ኣፍታ ገዛ ዋና ማለት ኣብ መጨረሻ ስልጣን ወይ ድማ ኦቶሪቲ እዩ ዘመልክት ኤፌሶን 5:18 እንታይ ዝብነሲልኩም ድሕሪ ኤፌሶን 5 ምስ በጻሕና ከነጽንዖይና ከነማሃሮይና ብዙሕ ግዜ እንደናገርላ ጥቅስ ስለ ዝኾነ ዝርገት ኣለዎሞ ብወይኒ ኣይትስከሩ ታይዳ ንሓድሕድኩም እናተማዓድኩም መንፈሳዊ ቅኔን እንዳተማዓድኩም እንታይ ግበሩ ንሓድሕድኩም አስተምህሩ ማዓዱ መንፈስካ እንታይ ግበርኩም ይምላእኩም ይዝብል ምሽ መንፈስ ይምላእኩም ክብል ኮሎስ ምስ ምንታይ አወዳዲሮ ምስ ቦይኒ ኣይትስከሩ ወይ ድማ ዝርገት ኣለዎሞ ቦይኒ ኣይትመልኡ ማለት ቦይኒ ምምላእን በመንፈስ ምምላእን ሊትራሊ እንድሕር አወዳዲርናዮ እዚ ንጽጽር እዩ ቶም መጽሐፍ ቅዱስ በቀዳማይ ዝተማ ዝሓለፈ ዝተማሃርና ትርዲዮም እዚ ንጽጽር ባህል ማለት ጳውሎስ የነጻጽር ይዘሎ በሞይኒ ምስታይ ምስካር በመንፈስ ቅዱስ ምስካር ባር በመንፈስ ቅዱስ ምስካር እንድሕሪ ነዝገዛ ምኹላልን ነዝ መንደቅ መፍራስን ኮይኑ ተረዲኡኩም ኮይኑ ለሚ ሪተርን ዩ ባክ ማለት ከምኡ ኢሉ ብዙሕ ግዜ ስለ ዝተሰብከ ማለት ጳውሎስ በመንፈስ ቅዱስ ስኾሩ እሞ በቃ ረብሹ ነጣውላ ናይ ቸርች ስበርዎ ዲድብለሎ ኦኬ ኮሙ ኢሎም ዝምህሩ ስለዘለው ይመናቱ ሓደ ግዜ እግረ መንገድና ከነዕሪ ማለት ኮሙ ኣይኮነ ወይኒ እንታይ ዝገብራ ውሽጥኻ ምስኣትወ ይጎጻጸረካ ማለት ይገዝአካ ይውንነካ ይመርሓካ ይገዝአካ ስቴርሶ ናይ ህይወትካ ይወስድ ማለት ሓቂኒ ሓሶት ወይኒ ምሰተዩ ክገብሮ ዘይክእሉ ነገር ዝገብሩ ሰባት አለው በኃይሊ ወይኒ ተደሪኾም ማለት መጽሐፍ ቅዱስ አይኮነን ካልእ ሁሉ ታሪክ ነገርና በወይኒ ተደሪኾም ብዙሓት ሰባት ብዙሕ ነገር ክገብሩ ንሪና በመንፈስ ተደሪኽካ ከምኡ ግበር ማለት እዩ መንፈስ ቅዱስ ይምራሕካ ማለት መንፈስ ቅዱስ ይቆጻጸረካ ነቲ ኣብ ደገ ዘሎ ግዳማዊ አካላትካ እንታይ ይግበሮ ይግዛአዮ ይምራሓዮ ማለት እዩ ተሐጉስና መንፈስ ቅዱስ ተመሊኡና ጥዑም መዝሙር ተኾይኑ አይን ዝለል ማለት ግን አይኮንኩን ማለት እዩ አራይዶ ያ ተሰመረለይ ማለት እዩ ጎይታ ይባርኩም ናም ኔክስት ክንከይድ ማለት እዩ አምላኽ ዝተመስገነ ይሁን እምበር እቲ ኦርደር ኦፍ ኢቨንትስ እንታይ እዩ ክሳብ ሕጂ ንዛረበሉ ዘለና ኦርደር ኦፍ ኢቨንትስ አምላኽ ቅድሚ ስራት ዓለም ንደቂ ሰባት ናይ ምድሓን ዓላማ ነይርዎ እዩ መዓስ ቅድሚ
مسرات عالم نعلم حسب كله أملاخ لمن حاسبوا يو نعلم فتيروا إلىكم زحلفة نسب عند حسب يو نعلم فتيروا نعلم فتيرو انساتات جيرو قلا سب قديرو الله سب كنوس خدو قلا أيكونني لو أملاخ نسب مس حسبه نسب فتر مس دلي نعود خول مشئتي مدري فتيرو ما علينا نعرف حاله سب كإنسان يكونه man is not an animal كم زخال بريد يكونه نالباتهم بإيفولوشن قرب تيتدانا قرو we have utmost distinct آنتي أفترتنا خي ترى ما هذا أملاخ أمودعتها زفترنا نعانا إلو كله زفتره قبل إلو كله خنجز إلو زفتره فترتنا ما نسب كحسب كله جنك زي أبهير أنت عند حسب إيه بتي مسيركم كم زي ودق غير فتيروس من هالبات أنت ودق إلو زي خناسي كم زي ودق مس حسبه كودق كم زي خيل مس حسبه أملاخ نمدحانو زخون نزل عالم مسؤول بسلام زنبرلو نزل عالم مسؤول بعرقي زنبرلو من قدي حسبو نيسوس كريستوس عند حسبه خاين سب تغيرو فتيرو ما سب ፍጹም ኮይኑና አምላኽ ከስምሮ ከም ዘይኽእል ስለዝፈልጥ እግዚአብሔር በትስተሓርደ ወዱ በኢየሱስ ክርስቶስ ገይሩ ክብጆና ናይ ቀደም መደቡ እዩ ማለት አሜን ዶክሰም ነዛ አምላኽ መደብ ንዘመናት ካብ ደቀ ሰባት ከም ምስጢር ኮይኑ ብጽላሎት ተመሳሌት ጥራይ ክግለጽ ድሕሪ ምጽናሕ ኣብ ምልአት ዘመን ማለት ኣብ ዘለናዮ ዘመን ቤተ ክርስቲያን አምላኽ ብቅዱሳት ነቢያትን ሐዋርያትን ገይሩ እንታይ ገይርዎ ገሊጽዎ ነዛ حق እዚ በወንጌል አቢሉ ናባና እንታይ ገይሩ መጽዩ ነዚ ወንጌል ሰምዕ ዘበለ ሁሉ ድማ ናይ ጳውሎስ ቃላት ንምጥቃም ኣብ ክርስቶስ እንታይ ኮይኑ አትዩ ወይ ድማ ኣብ ክርስቶስ ኮይኑ በእንግሊዝኛ እንታይ ብሎ መሲልኩም ናይ NIV ኣብ ክርስቶስ included ኮይኑ ማለት included ማለት ኣብ ውሽጢ ክርስቶስ እንተገና እንታይ ኮይኑ ተሓዊሱ አትዩ ተጸምቢሩ ማለት لما أنت بزعوينا خنزارف إذا سب مس آمنة بسرعة منفس قدوس أبيلو ولد أملاخ زخون منفس قدوس نا أملاخ تريد كم زخونا تدرأو كم زخونا محتم ملكتنا إيو إذا منفس زي وشت أوير تعيد رأي زي كونه زهبنا انتي رأي زهبنا ناي كريستوس كم زخونا متان كفلت نخلهم قدوسان زخون فقري قبل بنا انتي قبر يفسس مالت إذا منفس قدوس رتعيد رأي زي كونه زهبنا تاي غازبنا he has ability ናይ ፍቅሪ ነኩሎም ቅዱሳን ይህበና ባድማ ሓደ ሰብ አማኒ መዃኑ ትፈልጥ ማለት ፍቅሪ እንድሕር ውሒድዎ ንሓደ ሰብ እንደገና ኮፍ አቢልኩም ዓድዎ ናይ እግዚአብሔር መንፈስ አውሽጥኻ እንደገና ሪጀነሬት ገይሩ ካዲው አይገበረካን ፍላይ ንቅዱሳን ዝኾን ፍቅሪ እንተ ውሒድዎ ኩሉ ግዜ ማለት ሓደ ግዜ ገር ጨውጨው ምስ በለኹም በልዎ ይኮን ክንብለኩም ደለኹም ናይ በሐቂ ንቅዱሳን ዝኾን ፍቅሪ ካውሽጡ ኩሉ ግዜ ፍሎው ዘይገብር ሰብ ተዳኣ ኮይኑ ማለት ስለዚ እዚ ናይ መድሓን ሓቅን እዚ ናይ መድሓንና ሓቂ ዘርኢ እዩ ዝዓቢ ዝሰፍሕ ናብ ልክዕ ብፅሕና ናብ እኹል ሰብኣይ ኣቢሉ ድማ ዝዓቢ ህይወት እዩ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ዶ ኣለና ዶ በሓደ እሺ ጎይታ ይባረክ እምበር ጳውሎስ ነዚ ብድሕሪት ክንገልጾ ጸናሕና ዘላለማዊ ሓቂ ንኸብርህ ኣብ ምዕራፍ ሓደ ፍቕዲ 3 ሓደ ዓቢ ሓቂ ኣተኣታትዩ ማለት ሶኻ እንታይ ዝብል እቲ ብመንፈሳዊ በረኸት ዘበለ ብክርስቶስ ገይሩ ኣብ ሰማያት ዝባረኸና ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብሩኽ ይኹን ይብለና እዚ ኣብዚኣ ዘላ ቃል ካፍቲ ኣብ ታሕቲ ዘሎ ተገሊጹ ዘሎ ፍቕድታት ወይ ድማ በረኸታት ሓንቲ ካብኣታትን ኣይኮነትን ናይቲ ኩሉ ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 3 ዘሎ ኩሉ በረኸታት መጠቃለሊት እያ ማለት ጳውሎስ ነቲ ኣምላኽ በወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ኣባና ዝባረኾ በረኸት ክገልጾ ከሎ እንታይ ኢሉ ገሊጽዎ እቲ ብመንፈሳዊ በረኸት ዘበለ ኩሉ ብመን ገይሩ ብክርስቶስ ገይሩ ኣበይ ኣብ ሰማያት እንታይ ዝገበረና ዝባረኸና ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ይኹን ብሩኽ ይኹን ኣርባዕተ ቃላት ኣለዋ ነዘን ኣርባዕተ ቃላት ቅጥፍ ኢልና ርኢና ናብቲ ድሕሪኡ ዘሎ ሓሳብ ክንከይድ ኢና እምበር ቀዳማይ ሓሳብ እቲ ሓሳብ እዚ በረኸት እዚ እግዚኣብሔር በወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ዝባረኸና በረኸት እንታይ እዩ መንፈሳዊ በረኸት እዩ
ቅድም መንፈሳዊ በረኸት ማለት እንታይ ማለት ምዃኑ ምግላጸይ እንታይ ማለት ከም ዘይኾነ ክነግረኩም እንታይ ማለት ከም ዘይኾነ እግረ መንገድና ቅድሚ ሕጂ ሰማዕናያ ነገር እንዳ አረምና ማለት ብዙሕ ግዜ ክዛረብ ሰሚዐ ኣለኹ ብዙሓት ሰባት መንፈሳዊ በረኸት ማለት ሚስትሪ ክብጻሕ ዘይክእል ኣብ ናይ መንፈስ ዳይሜንሽን ተዚኣቲኻ ክርዳእካ ይክእልኒ እዚ እኮ መንፈሳዊ ብራዘር ዝብሉኻ ሰባት ሰሚዕኹም ኣለኹም እዚ መንፈሳዊ እኳ ክትበጽሖ ኢኻ ዝብሉኻ ሰባት ኣለዉ ዶ ለሚቴልዩ ከምኡ ኣይኮነን እዚ ማለት መጀመርያ እሺ ከምዚ ሓደ ዘይብጻሕ ልዕሊ 42 ወይ 3 ጾምን ጸሎታን ምስ ገበርካ ትበጽሖ ዳይሜንሽን ኣይኮነን እዚ መንፈሳዊ በረኸት እዚ ኣለና ዶ ሓደ ምክንያቱ ከምኡ ብዙሕ ግዜ እዩ ንሰምዕ ከምኡ ኣይኮነን እንታይ ዳኣሉ እንተዳኢልና እቲ ብድሕሪኡ ተጠቂሱ ዘሎ ኩሉ ብክርስቶስ ኢየሱስ ዝተገበረ ዕዮ ኣብ መስቀል ዝተገበረ ዕዮ ጉዑዛዊ ዘይኮነ እንታይ ዳ መንፈሳዊ ዝኾነ ሓቅታት ማለት ብደሙ እንታይ ገይርኩም ቀዲስኩም እንታይ መንፈሳዊ ሓቂ ዲሓሶ ካብዚ ንላዕለ መንፈሳዊነት ኣሎ ዲ ምስኡ ኣብ ሰማያት ተቐመጥና ካብዚ ንላዕለ ሓቂ ኣሎ ዲ ንስኻትኩም ቀደም ርሑቓት ዝነበሩ እንታይ ገበረኩም ኣቕረበኩም እዚ እንታይ መንፈሳዊ ሓቂ ጉዑዛዊ ሓቂ ኣይኮነን ናብ እስራኤል መቸም ኣይኣቶናን ደቂ እስራኤል ንክንከውን እግዚኣብሔር ማልቲ ዳይሜንሽንና ኣይቀይሮን እንታይና ይቀይሮ መንፈሳዊ መንነትና እዩ ቀይሮ እዚ ሓቂ እዚ መንፈሳዊ ሓቂ እዩ ማለት እዩ ኣለና ዶ ባሓለ ስለዚ መንፈሳዊ ክበሃል ከሎ ሚስቲካል ወይ ድማ ዘይብጻሕ ሕቡእ ድሕሪ ማስ ኣብ ከለ ዳይሜንሽን ምስ በጻሕካ ዝኽየድ ነገር ኣይኮነን ማለት እዩ ካልኣይ ሓሳብ ብክርስቶስ ኢን ክራይስት ብክርስቶስ ዝብል ቃል ኣብዚ ናይ ትግርኛ መጽሓፍ ቅዱስና ኣብ ክርስቶስ ተባሂሉ ተትርጎም ከመይ ጽቡቕ ምኾነ ነይሩ ምክንያቱ ብክርስቶስ ኣቢሉሲ ብኡ ቢሉ መፂና ከም ዘስምዕ ስለ ዝኾነ ንዓይ ማለት እዩ ምስቲ ናይ ትግርኛ ሕፀረተይ ክኸውን ይኽእል ኣብ እንግሊዝኛ ኢን ክራይስት እዩ ዝብሎ ማለት እዩ ኣብቲ ናይ ግሪክ ቃል እዚ ናይ ኢን ክራይስት ዝብል ቃል ተጠቂሙሉ ዘሎ እንታይ ዝብል መሲልኩም ኢን ወይ ድማ ኢአይኤን ዝብል እንታይ ማለት እዩ መሲልኩም ኣብ ውሽጢ ሓደ ነገር እንታይ ምግባር ምእታው ኣብ ውሽጢ ሓደ ነገር እንታይ ምግባር ምውሳኽ እዩ ዘመልክት ማለት ንኣብነት ሓደ ሰብ ናብ ማኪና ኣትዩ ተራኢልና ሰብ ናብታ ማኪና ኣትዩሎ ስለዚ ኣብ ውሽጢ እታ ማኪና ተሸፊዱ ኣብ ውሽጢ እታ ማኪና ኩለንተንኡ ኣትዩ ኣለዎ እዩ ዘስምዕ ማለት ኣብ ኣውሮፕላን ውሽጢ ኣትዩ ኣብ መርከብ ውሽጢ ኣትዩ እንተራኢልና ምእታው ኣብ ሓደ ነገር የመልክት ማለት ንሕና ከዓ ኣብ ምንታይ ኢና ኣቲና ኣብ ክርስቶስ ኢና እንታይ ኮይና ኣቲና ማለት ልክዕ ከምቲ ናብ መርከብ ናብ ቦታ ናብ ማኪና ናብ ገዛ ዝእቶ ከምኡ ኣምላኽ ንዓና ኣብ ክርስቶስ ውሽጢ ኣእትዩና ማለት እዚኣ እታ ምስጢር እዛ ቃል እዚኣ እዛ ኣብ ክርስቶስ እትብል ቃል ኣብዘን 3 ምዕራፋት መጀመርያ ቀዳማይ ክፋል ኢልና ንገልጸን ዘለና ልዕሊ 34 ግዜ ተገሊጻ ኣላ ኣብዘ ኢንታየር መጽሓፍ ኤፌሶን ድማ ሶሪ ኣብዘን ቀዳሞት 3 ምዕራፋት 12 ግዜ ተገሊጻ ኣላ ኣብ ብዘሎ መጽሓፍ ኤፌሶን 34 ግዜ ተገሊጻ ኣላ ኣብ ብዘሎ መጽሓፍ ቅዱስና ድማ ልዕሊ 160 ግዜ ተጻሒፋ ኣላ ማለት ናይ ኤፌሶን ግን ታሕምብርታ እዚኣ እያ ኣብ ክርስቶስ ውሽጢ ምእታውና እንተ ደኣ ተረዲኡና ማለት ኤፌሶን ተረዲኣትና ኣላ ማለት ብዝተረፈ ዘበለ ኩሉ ብዛዕባኡ እዩ ዝዛረብ ስለዚ ብዚኣ ቁርብተይ ፓርክ ክገብር እየ ማለት ድሕሪት ምልሲልና ኣብዛ ስእልኹም ትሪእዋ ዘለኹም እንድሕር ሪኢኹማ ናይ ኖህ መርከብ እያ ኣብታ ናይ ኖህ ዝደሓነላ መርከብ ክንደይ ነፍሳት ነይረን 8 ነፍሳት ነይረን ኣብ ግዳም ክንደይ ሰባት ነይሮም ኣዝዮም ብዙሓት ሰባት ነይሮም ማለት እቶም ኣብ ግዳም ዝነበሩ ብዙሓት ሰባት በትሽዑ ኣምላኽ ዘውረዶ ፍላድ ወይ ድማ ዝናብ እንታይ ገይሮም ተዋሒጦም ተሪፎም እቶም ኣብታ መርከብ ዝኣተው ዘበሉ ኹና እታ መርከብ እንታይ ገይራቶም ኣፅበል ቢላ ሓፍ እያ ኣቢላቶም ኣይኮነን ድዩ ልዕሊ ኩሉ ኩነታት እያ ኣሳጊራቶም ማለት ስለዚ ኣምላኽ ንሰብ ከድሕን ክሓስብ ከሎ
كابتناي مدري كل قطعة ناي سبات نسبات بمرجم بمغنيات أدم زجبروا حتيات زورد قطعة كل من تخناقفهم يلو أبتنا يسوع كريستوس أكل وشتي ينتجرهم أتي ومالتي أملاخ مسكن أتصار إسكيب أملاخ مسكن كريستوس يوم هدمنا كريستوس يوم مملتنا مالتي أملاخ مسكن آمين دو أملاخ مسكن تازا أمنا لا معلتي تانقويتا أنا ناتي إلى استقبل كل معلتي كريستو أملاخ تقبلوا بملفس كريستوس أبي يأتيني مسيكم أب كريستوس يأتيني مال أتي أب كريستوس زت تفتسمه زبله كله أباي تفتسمه مال أملاخ نعايا يكون نزريني نعايا يكون أبروف زجبرني نزوم هتاناتكم هرون كلهم توم عبيز بقولوا هتاناتكم هرون كلهم خمسي ليه اسكي أملاخ لهم مع أنتسي متأو جزاهم كوا حبيلو أتو تزبل مو نسخاس بزحات يعتك كله سي كتفر ديخا قطع زي أبهر كأخور دكايو عمت أني عن تزبل كاس تايم بالكايو اليوم ماد بق أنا حنك عني مبلكوني ره اليوم ماد حقهم يوم أنا تو أملاخ عادي يقول لزخ اليوم ماد وا مش كم زي لم يهراكم اليوم سخاتكم لعب كريستوس وجتي عاتكم عندكم أملاخ لا أمهم يجرو قطعكم يروح مات نعكم كريه خلوا ما قطعكم أملاخ قلنا نعكم تاي قبرني هيريني أملاخ نمني زري نكريستوس يزري ما آمين دوك سامع أملاخ نكريستوس يزري أملاخ كله جزء زريو أنت له كريستوس ترح يومال أب كريستوس مهلاوي ترح يزرحن مال نايزا أم ناينوه زمن زدحانو شمون تنفسات مستير كاله مستير يا خونتن أبي مخانع أبتا محب أبتا مركب مئتاو طرحها مستيرة خالي ولا حنت أيتدلنا مجلابة يدلي نتماي بين كم أنفتو خمس خيد له مفلات أيتدلي قال أيتدلي تامركب نتماي نختت أوروس تسرحت مركب يعمل أبتل علي تماي قبل نختبل استسرحت مركب يعمل إتوم أب قدام زلوا زرقبهم زبالة نخير خبا تباهلا زتسرحت مركب يعمل آمين نقسم أملاخ استمسكن يخون لازم أب كريستوس مئتاو أيو أتمستير مالتي أملاخ مسكن آمين دوك سامع يسوع كريستوس قويتاي باراب كريستوس زبل قال نيرومي لبي ناي إفسون لبي ناي تمل أختي أيو مالتي أملاخ مسكن كم يجرنا إنا نفلت سكي إذا سكي ما تعرف قدس غير كابرها يقربتي أنت رأي لكمني يوحنا سمعنا في 10 فقدي 3 خم ببالكمي قويتاي يسوع كريستوس بعلو خزارب كله زبولو زرباي كيدا سفرة كدالولكم سوري كيدا سفرة مس أدالخلكم أبت أنا زلخو نسخاتكم أون أبو منتي كت كونوس تملي سخمت إمو نباي كوسدكمي أنا نبي كم تخيل تفلتوا أتمنجدون تفلتوا وياهم يسوع كأ منجدن حاكن هيوتن أنا بزي بايكا حدا كوا ناب أبو زمت يلبون يلوم مال إذا تقصدي استنى خنا خد حكيا كل تحكت هات كنغركم قويتان تايزل زلو سفرة كدالولكم تايقبر له يخيد له نبي نسمع يكونن أبي أم مسكال يقويت هذا خير نيرو نمسكال ندخل خلونا يمج أرشاق علاتو إنزين نمود أتاق علاتو إن قويت يسوع أما مسكال زخيد له نعكم تخجبر لكم إليه سفرة كدالولكم إليه المهندي عمتات ذا حساب زي حنا بتوع أملاخ كمهرنا خلو مسمع هو نعت أمتى فوسي خويناتني مات بتوع أملاخ قلت أخلو كم ذلو قلتوا قويتا أما مسكال تج عندي حسي نعنا يأتينا إلو ماتي أنا خيسر قوتن قالاتو إليه هاو السمع هون كم زلاتان كتكمل له مات أزيا دس تبلني قال كسعلوم يخرس عزيك القال مات جناني إشتي كله السمع هو قويتا أما مسكال كتش عندح كله نعي سفرة من أنتي كدالو اللي إلو مات أوشتو سفرة الدالو اللي مات كريستنا أنا وحش زخون من تاي مخانو تفلتريهم أوشتي كريستوس سلزلنا تراي إيو مات آمين لو آمين هاليلويا كابز تعمون تعلو قويتا نزق على زي وا إذا قربتي مستينا يمتصعدو أي مسلن كي تقولوا تبدي حريو زلو قال نزق على صبو غيريو زغلصو منجدن حقن هيوتن أنا بزي باي ناب أبو خبط حزغن انتي مالتي مسيلكم أنا تسكيمي وتزي خيدة أوشتي آتيو ناب أبو تزي خيدة ناب أبو خاتو زغن يلبون دقمالكم
ناب أبو خد كيد كلها تخيل كان أبو خد كاس مو يسوس مش كم زجيرو اللي قال يكون كان تتصابات صباح يكون كان يسوس هابزي نسخابزي أيكونن وي بشم يسوس تجبر الكان قرت متحفت ندازكر كاي يكون كان أبكر ما أبو دوتبت أبكر ما أبو أوش تخرستوس كوين كأحد خيد ما كريستوس يو أوش تخعيرو كان أوزوس ده كاملت آمين دخ سمع أملاخ استمسكنيه This is mystery بقى ذا كواي باولوس نزمنات زت عقرة مستير زبولو مات تعري يبلو دخام يبلو كرتت يبلو مات you don't have to do anything أفتح مركب ترايوتو آمين دخ سمع make sure that you are on that ship استرفة تامركب يأخذ دو آمين دخ سمع آمين دخ سمع قويت هاي بارك قويت عملي سخ زارب كله خمزي له معرف 10 شعته يوحنس كله أي كم بموني جزء من تخي حترنا فقد 24 كن كم زيلو وأبوي كلمة مسرات علم أفكر كاني أمه إذا ذهب كاني ذهب كاني خبري من تغريوس أبتع نزل لخوه نساته منا ومسايك هلو أدلي الله أبتع نزل لخوه أو أنا خلو أدلي الله زعت صباح خون خيلي زعبا حجي خان كلاي ناتو باولوس احميمو اسفيرو سلاز نغرنا مويتكم يخم هيوتكم كابي تسويرالا اب كريستوس تسويرا الله امبار نخلو مصحف قدس كننببون كلنا بذا حق زندحر دا اتيوند كوينا انبيبنايو كله قليل يزخون كله يزقلل بقى املاح قال ولا حنت كوي غبرل كان اب كريستوس وشتيتيكا سز كريستوس موت كله مسون تاخنكا مويتكا كريستوس كتنسو كله مسون مختاخنكا تنسيكا كريستوس ابتمان ابيمان ابو قمت كله مسون تاخنكا ابيمان ابو تقمتكا مالتي سزي everything that happened كريستوس نعهم كوينولكا مالتي املاح بكريستوس انتي لون كريستوس እግዚአብሔር አቦ ቡ ሰመርኩ ፍቱ ወደይሎ ማለት አፕሩቫል አብቅድማ አምላክ ዝረኸበ መን እዩ ክርስቶስ አነ አፕሩቫል ረኺበዶ እወ አበይ ኮይነ አብ ክርስቶስ ኮይነ ማለት አሜን ነው ሰምዕ እዚ ጽሑፍ እዚ አነ ካልእ ክርስቶስ እንድሕር ዘብለካ ኮይኑ ዩ ሮንግ ወጢኻ ሃፍታ መርከብ ማለት ኣለኾ ነው ሳይ ወጢኻ ኣኺልካ ማለት ዩ እታ መርከብ በይና ንስኻ ብማዕበል ክትወሓጢኻ ማለት ካልእ ኣይኮንካ ንስኻ ኣብ ክርስቶስ ኢኻ ማለት ካብ ካልእ ምህሮ ምን ትኽጥንቀቑ ኢለ ከም ክርስቶስ ኣይኮንና ንሕና ናይ ክርስቶስ ዘበለ ኣምላኽ ንኣምላኽ ንክርስቶስ ባሪኹሲ ሽዑኻ ፀፀዊዑ በብሓደ ንዓና ኸ ኣይኮነን ባሪኹና ኣምላኽ ክባሪኸና ክደሊ ከሎ ኣብ ክርስቶስ እዩ ኣትዩና and that was the end of the chapter end of the story ብድሕሪኡ ዝቕፅል ታሪክ የለን أملاك خال أجندة يبلون كريستوس يو أجندة مالت أمين دوك سمع سيزن رزقها هب كريستوس فليخا مس كريستوس إندا أما عرارنا خن الزارب تجميرنا ولا تقالات طعم انت هنا أهلكا وريدكا مالت وريدكا خب تامركب ناك زيابهير قطعة تشمبي بيوزمت قطعة زيابهير كوغراي جناي جروميو زجرم زسنبد زجنق يو ناك زيابهير قطعة زيابهير مش زجرمي بتتسقو بزعبوه تزاريبي أيودني እግዚአብሔር ካ ጫካን እዩ ማለት ነው honestly he is so ጫካን መስሓጢያት ርክብ ይብሉ ወላ ሓንት ነገር ይብሉ ጫካኑ አብዛናይሮ መርከቢና ንሪ ነቶም ኣብታ ዘመን ፊ አዝነበሩ ሰባት ክድንግጸሎም ደልዩ ግን he lives by principle they have to die ንኹሞት ከለው ማዕበላት ካብ ታሕትን ካብ ላዕልን አንቲዑ አምላኽ ቅጽበታዊ እዩ ገይርዎ ማለት هذه قطعة እግዚአብሔር ሪል እዩ አሕዋተይ አምላኽ ይቁጣዕ ቁጣዕ አምላኽ ይቁጣዕ ዘይኾነሲ አንጠልጢሉ እዩ ዘሎ እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ኣብ ኩሎም ደቂ ዘይምእዛዝ ከ እንታይ ይገብር እዩ ይፈስስ እዩ ዝብለና ደሎ ኣብ ኢድ እግዚአብሔር ሙዳዕ ከ የሰክሕ እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ማለት there's only one way to escape it Jesus አምላኽ መስከን አሜን ነው ኢየሱስ ጥራይ ማለት እዩ አምላኽ መስከን ስለዚህ አብዛና ኢየሱስ ክርስቶስ መርከብ ምእታው ናይት ሁሉ ምስጢርና መዛዘሚ እዩ አምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ኦ ሃሌሉያ ኣብዚ ወዓል እዩ ዝመጻካ ማለት እዩ አምላኽ መስገን because that's the mystery ናይ እግዚአብሔር ምስጢር እዚ ስለ ዝኾነ ግና ኻንቅጽን ድሓርታ ኢሉ ኣብ ሰማያዊ ስፍራ ማለት ኣብ ሰማያዊ ስፍራ
ኣብ ሰማያዊ ስፍራ ዝብል ቃል ኣብ ኤፌሶን ኢና ብዝበዝሐ ተጠቂሱ ንረኽቦ ኣብ ኤፌሶን ኢና ብዝበዝሐ ተጠቂሱ ንረኽቦ ኣብ ኤፌሶን 5 ግዜ ተጻሒፉ ንረኽቦ 4 ግዜ ኣብ ዘን ምዕራፍ 1 ክሳዕ ምዕራፍ 3 እታ ሓሙሸይቲ ድማ ኣብ ምዕራፍ 6 ኢና ንረኽባ ቀልስና ምስ ሕልቅነታትን ስልጣናትን ምስ ናይ ጸልማት ገዛእትን ኣብ ሰማይ ኣድኣ እምበር ስጋዊ ኣይኮነን ይመስለና ምሽዶ ካብ ምዕራፍ 1 ክሳዕ ምዕራፍ 3 እዚኣን ጽናሓልና ምዕራፍ 6 ምስ በጻሕና ክንዛረበላ ኢና ኣብ ምዕራፍ 1 ክሳዕ ምዕራፍ 3 ኣብ ዘለዋ ተጣቂሰን ዘለዋ ኣብ ሰማያት ዝብላ ቃል ግን ምስ ምንታይን ተኣሳሲረን ተጻሒፈን ዘለዋ ምስ ክርስቶስ ዝብል ቃል እየን ተጠቂሰን ንረኽበን ማለት ምስ ክርስቶስ ሲምፕል ቶከን ብዙሕ ምድካማ የድልዮን እዩ ምክንያቱ ኣምላኽ ንወዱ ንየሱስ ክርስቶስ ሕጂ ኣበይ ኣቐሚጥዎ ኣብ ሰማያት ኣሜን ዶ ክሰምዕ ኣነ ኣብ ክርስቶስ ከም ዘለኹ እንድሓ ፈሊጠ ኣብ ሰማያት ከም ዘለኹ ንምፍላጥ ተሸግራ ይኾነ ምክንያቱ ክርስቶስ ኣብ ሰማያት ከም ዘሎ ዘጠራጥር ኣይኮነን ማለት ኣሜን ዶ ክሰምዕ ከዚ ሓንቲ ሓቂ ነቲ ኩሉ ሓቂ ትፈትሕ ሓቂያ ማለት እዩ ኣሜን ኣምላኽ መስክን ኣሜን ዶ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሺ ቅልጥፍ ክብል ኣምላኽ ጎይታና የሱስ ክርስቶስ ኣቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላፅን ምን ትኽበኩም ሞ ዓይንቲ ልብኹም በሪሁ ተስፋ ጽዋዕን እንታይ ምዃኑ ክትፈልጡ ሃብቲ ርስቲ ክብሩ ኣብ ቅዱሳኑ እንታይ ምዃኑ ክትፈልጡ ጽልያ ኣለኹም ኣምላኽ ንክርስቶስ ካብ ሙታን ኣተንሲኡ ኣብ የማኑ ኣብ ሰማያት ምስ ኣቐመጦ ኣብታ ትመጽእ ድዋ እምበር ኣብዛ ሕጂ ዓለም ጥራይ ዘይኮነ እንዳበለ ይቕጽል ምሽ ብድሕሪኡ ጳውሎስ ክገልጸና ትፍል ሞይትኩም ኢኹም ህይወትኩም ኣብ ክርስቶስ ኣብ ሰማያት ተሰዊራ ኣላ ክብለና ከሎ ነዚ ሓቂ እዚ ክንፈልጦ ስለ ዝደለዩ ምስ ግዜ ምእንቲ ከይድ ሕልፍ ክብላ ነዚኣ ማለት ሓንቲ ነገር ጥራይ ክውስኽ ኣብዚኣ እግዚኣብሔር ይመስክን ኣብ ምዕራፍ 3 ተጻሒፋ ዘላ እንረኽባ ጥቕስላ በታ ማሕበሩ ገይሩሲ ነቶም ሕልቅነታትን ስልጣናትን ምእንቲ እንታይ ክገብሮም ከሪኦም እንታይ ከሪኦም ታ ብዙሕ ዝዓይነታ ጥበቡ ሓደ መዓልቲ ክዛረብ ከሎ ኾነ ገይረኩም ነይረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ is the only way ካብ ሲኦል ካብ ሞት መውፂ ካብ ሞት ዝተንስአ መሊሱ ኸዓ ዘይሞተ መን እዩ ክርስቶስ ኢየሱስ ጥራሕ እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ኸዓ እንታይ ክኾኑ እዮም ብትንሳኤኡ ከምኡ ክኾኑ እዮም እዩ ዝብለና መጽሓፍ ቅዱስ ሞት ወይ ድማ ከተማ ምዉታት ትበሃል ኣላ ሓንቲ እንታይ ትበሃል ሲኦል ማለት መእተው እምበር መውፂ ዘይብላ ኤግዚት ዶር ዘይብላ ሲልድ ከተማ ማለት ተእቱ ትውሕጥ ደይተውፅእ ማለት ናይ ሰይጣን ታዝበዝሐት ታዝዓበየት ዓወቱ ኸዓ እዚኣ እያ ማለት ብሞት ገይሩ ንኹሉ ዝፍክር ማለት ጎይታ ኢየሱስ ግና ንማሕበሩ ኣብ ውሽጡ ጸንቢሩ ካብ ሲኦል ኣውፂኡ ኣብ ሰማያት ኣብ ሰማያዊ ስፍራ ምስኡ ምስ ኣቐመጣ እዛ ተገርም ጥበብ ነቶም ሕልቅነታትን ስልጣናትን እንታይ እያ ትኾን መሳሓቂት እያ ትኾን ማለት መላገፂት እያ ትኾን ማለት we have escaped death ማለት እዩ ኣምላኽ መስክን ኣብዛ ማሕበር እዚኣ ተዘይኮይንካሲ ንሞት ከተምልጥሲ ኣይትኽእልን ንግስነት ክእለት ዕቤት ጥበብ ኩሉ መወዳእቱ ኣበይ ኣብ ሞት እዩ ዝውዳእ ማለት እዛ ማሕበር እዚኣ ግና ብናይ ኢየሱስ ክርስቶስ ኣካል ካብ ሙታን ብምትንሳእ ኣብ ሰማያት እትቕመጥ ሰማያዊት ማሕበር እያ ኣምላኽ መስክን ኣሜን ዶ ኣምላኽ ከዓ ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩና ኣብዛ ማሕበር እንታይ ገይሩና ኣእትዩና ወይ ጸንቢሩና ወይ ኢንክሉድ ገይሩና ማለት እዩ ኣምላኽ መስክን ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ናይ መወዳእታ ቃል ዝባረኸና ማለት እዩ ኣብዘን 4 ሓሳባት ዝባረኸና ማለት ዝባረኸና ዝብል ቃል ኢሎጂ ዝብል ቃል እዩ ዝጥቀም ናይ ግሪክ ማለት ብዙሕ ግሪክ ዝፈልጥ ኮይነ ኣይኮንኩን ግን ኣትሊስት ከምኡ ስለ ዝኾነት ክነግረኩም ስለ ዝደለኹ እዚ እንታይ ማለት እዩ ብዛዕባ ሓደ ነገር እንታይ ምግባር ማለት እዩ ጽቡቕ ምዝራብ ማለት እዩ ጽቡቕ ምዝራብ ማለት እዩ እቲ ኣብ ሰማያት ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ዝባረኸና ክትብል ጸኒሕካሲ ንእግዚኣብሔር ኣምላኽና ይባረኽ ትብል ቃል ምሽ ኣሎ እዚ ክልቲኡ በበይኑ ቃል እዩ ንሕና ንእግዚኣብሔር ኣይንምርቖን ኢና እቲ እግዚአብሔር ንዓና ዝባረኸና ግን እንታይ ዓይነት ቃላት እዩ ምብራኽ ወይ ምምራቕ እዩ ዘመልክት ማለት ብዛዕባና ጽቡቕ ምዝራብ እዩ ዘመልክት ንሕና ንእግዚኣብሔር ክንባረኾ ከለና ግን እንታይ እዩ ዘመልክት ንእግዚኣብሔር ቴንክ ዩ ንብሎ ማለት ኣሎ ኾኖም ሳይ እቲ ቃሉ ዋላ ኣብቲ መበቆሉ ቃሉ በበይኑ እዩ ማለት እቲ እግዚአብሔር ንዓና ባረኸና ዝብል ቃል ግን በዚ ጽቡቕ ምዝራብ ዝብል ቃል እዩ ኣብ ግሪክ መበቆል ትርጉሙ ማለት እንታይ ንምባል እዩ እዚ ከም ዝብል ዘለኹ ኣምላኽ ሰብ መጀመርያ ምስ በደለ እንታይ ገይሮ ረጊሞ ሓቂሮ
كابزيا مستبلع معلتي تختكوني خا موت كتموتي خايلو أملاخ يزاربي حكيلو نايجزي أبهر نجاراتو بقالو مسبولو كله إنتاي زخون كون زخون مال ناس وايو أملاخ نقالو حلفا سمو زخبرو مال حجك زي أبهر كتموتي خاص لزبلو إذا مرجمزي أبزر أدم زمانات كله انتهى قبرت أنيحو كعيت أنيحو رومي معرف حمو الشهر دا أنا ترى لنا إزي أقل زي أخر دا أنا أخذ كده الله مال رومي معرف حد حمو الشتايد لنا كم تبحنتي بحال السب بحنت مفراس حقي حقيقتنا بكل عالم زاتو بحنت قبرت صدقنا تخلو نمصدقني هوتنا بكل سب حلف انت ما لديو بكريستوس يسوس بزت قبر ነገር كل املاح ابقما اب سمايات مستقمطه ودو يسوس كريستوس بو سمركو فتو ودي مسبولو نعو خامس بارخو اتقال تغيرو مالتي امين دو اتمرغم نامتا خوينو نابرخت كوينو مالتي املاح مسكن امين دو سمع دقيم እግዚአብሔር زمرقنا حزب دامبر استرغمنا حزبي ايكونان امين دو سمع مرغمنا ابقعو ابيناي ابتي ام مسقل زتغبره ارغيت سبنا مالتي املاح مسكن امين دو سمع او هاليلويا ስለዚህ እግዚአብሔር نحداش ህይወት መንትን ክንትስ ናሞት مسو ተቀበርና እዚዩ እቲ نحدش ኪዳን ህይወት مالتي املاح مسكن ስለዚህ املاح بزعبانا እንታይ ዝገብር ጽቡቅ እዩ ዝዛረብ እግዚአብሔር እንድሕር ጽቡቅ ተዛሪቡ ነቲ ዝበሎ ዝኽልክሎ ምን አሎ እስከ አምላኽ ኢሉሲ ኖ ዳሓን ስኪሎ ማዓንተ ዕርየን ፍርቀን ኢኻ ክትገብረን ኢሉ ኣብ ቅድሚ ዝከላኸሎስ ምን አሎ ወላ ሓደ ሃሌሉያ እግዚአብሔር ዓቢ አምላኽ ኢሉኻ ኢሉዩ ማለት እዩ አምላኽ መስገን አሜን ዶ እቲ ዘሐጉስ አምላኽ ኣብ ሰማያት በወዱ ኣብ ወዱ ኣብ ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩና ስለ ዝኾነ ባሪኹና ስለ ዝኾነ ነዚ ዝሓለፈ ሰሙን ነዚ ዝሓለፈ ወርሒ ክንመሃር ከለና ናብ ክርስቶስ ምእታውና ክንረጋግጽ ዘሎና ዝበልኩ ማለት ኣብ ክርስቶስ ምዃንና እንተረጋግጽና እዚ በረኸት ዝናህና ምዃኑ ፈጺሙ ዘጠራጥር ኣይኮነን ማለት ካለ ኣይኮነን ዘድሊ ኣብ ኣለኹ ደ እዩ ዘገድስ ማለት ኣሜን ዶ ሰም ፕሬይዝ ጋድ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቅልጥፍ ኢለ ኸይድ ተቀዳማይ ሰባኻይ ጊዜ ወሲድዎ ቀዳማይ ሰባኻይ ጊዜ ወሲድዎ ቅልተይ ኩደ ቀልጥፈ አምላኽ መስገን እምባር ክልተ ሓፀርቲ ሓሳባት ተዛሪበ ምስ ጊዜ አንጻር ናብ መወዳእታ ከይደ ማለት እዩ አምላኽ መስገን ስለዚህ አምላኽ ከምዝ ምስ በለ ብድሕሪኡ እንረኽቦ ዘበለ ሁሉ ዝርዝር በረኸታት ኩሉ እዚ ኣብ ክርስቶስ ዝተፈጸመ ፍጻሜ እዚ ኣብ ክርስቶስ ዝኾነ ምዃን እዚ ኣብ ክርስቶስ ዝተገብረ ነገር እዩ እንታይ ዝገብሮ መሲልኩም ጳውሎስ ብዝርዝር ክገልጾ ዝፍትን ማለት ከሽርፎ ዝፍትን ማለት ኣብኡ ዘሎ ሁሉ ሸርፊ ናይዚ እዩ ማለት ኣምላኽ መስገን ኣብ ክርስቶስ ብክርስቶስ ኣብ ክርስቶስ ዝብል ቃል እዩ መሊኡ ዘሎ ማለት እዚ مس جزينا من تنكيد ستيل ستوري أبزي أتطو خبلي زمت زلوا خبتا دو زبل كوا خقتلي جوزيف زي قد ما يكون يفرار حن سزلو أبزي دو خبلي نقتصن زلوا خبتا زر نايتن بركات كن قتلينا مالك سلازي حن نجر كن حزينا خبزلنا يدو ويلناك زي أبهر استمسكنا يخون يسوع كريستوس قويتاي بار أملاخ بودو بيسوع كريستوس غيرون تاي غيرنا باري خناي بزعمنا صبوق تزاربي امين دو هاليلويا ابودو خاب هالو اوشت ودو خاب هالو تزرخبني نا እግዚአብሔር ምረቃይ تزرخبني نا እግዚአብሔር ቃል صبوق بركات تزرخبني نا መንፈስ ቅዱስ ማህተም ናቱ ምዃነዩ አምላኽ ዝተመስገነ ሃሌሉያ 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 እስኪ ነዚ ቃል እዚ ሓንቲ ግዜ Thank you Lord خلنا نقول إنك أبهر مسكن Thank you Lord Thank you بودها بيسوس كريستوس غيرك رستها خود ناتكا خود أبا include سلز جبر كاني أمسكنك هلو أوه هاليلويا من هالبعد كلامي خالد أولوت مثل لاينا كنا حدا نجر حدا رايب لكم حواتي أبزا مركب زي خمسة أتخب وشتي أي فلت أننيو ترى تبلو خينكم رجعتنا تبلين كله زي متقرط عرالوني تبلون ترى خينكم أتانا بدحان معلتي حجة ها معلتي بدحان حجة تادق كفتيا زلا
كم تجزيابهر ننوه زبلو نتمعطو بدحريخا عصو زبلو جنا اتمعطو ايتعطون يسوس جنا ام مسقل تچندحيو زلو جنا نتوم نابو زمصو زبلو كلهم نخقبلهم كاتوم تخافيتو يزلو is welcoming us اتوم تتصعرون صور زخبركمن انا خعرفكم نباي نعم انا لواهي لبي كاتحتي ارعتي فوكسي صوري قليلو هاليلويا قويتا يسوس كريستوس ناب تعري اي صوعنا نحواتي ناب عرفتي يو صوعنا ناب عرفتي يو صوعنا كبتي ناب لس كم زوردا كمخا منفسكا ناب عرفتي مرحني ابصحني هاليلويا ناب عرفتي مرحني ابصحني هاليلويا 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 أنت تتينك حسبوا يدليكم بزا دقيق تينك رقصنيا دي أنا الله خدي أبزا مركب اتمأتوي قليليو بتبري مأتاو ترحيو زت خفته بريو أو هاليلويا أتوالله أنا هيوتي نعها هبك الله خنبلو يقبالنا يبز ساعات أو هاليلويا اتوم لازم دحانزي نحنا مخانو زرقاقتنا أم منفس ولنت كم زلونا رقصنت زلونا قنا زي تسفازي خنقركم يدلي هاليلويا أملاخ أفتانا يمدحان مركبو يأتيكم هاليلويا كفو أي كرخبكم هاليلويا እግዚአብሔር በወዱ በኢየሱስ ክርስቶስ ተዓዲጉኩም ሃሌሉያ አባኹም ዘሎ ሐሳብ ጽቡዩ ካባኹም ዝተልዓለ ይኮነን ካብቲ አበወዱ አብ ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ዝተልዓለ ጥራይ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ሃሌሉያ አምላኽ ክቅበለካ ኣብ ቅድመ አምላኽ ጽቡቕ ወሬ ክውርየልካ እግዚአብሔር ባኻ ባህ ክብሎ ደስ ክብሎ በረኸቱ ክውርሰካ ናቱ ክገብረካ ውሉድ ክገብረካ ካብ ዝዓቢ ሞንታ ያለው ያሕዋተይ there is nothing better oh hallelujah አቡለኹ hallelujah and I'm secure አቡለኹ and this is secure hallelujah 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 amen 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 حنت دقيقة hallelujah think about this أحواتي بمكرق تحلفوا لهم نجارات كم تزدرهم زي كونه خمسلوكم من كله أملاكنا بودو بيسوس كريستوس جري يزريكم مودعكم متنساكم محماكم مسنخالكم كله بودو بيسوس كريستوس راح يدريكم أملاخنا عاكم زلوا حساب دحاني your security is in God hallelujah hallelujah hallelujah